نبی نے، اور کسی نے بھی دیکھا نہیں ہے۔ بہت بڑا شعر ہے۔ رب کو دیکھا ہے میرے نبی نے، اور کسی نے بھی دیکھا نہیں ہے۔ رب کو دیکھا ہے میرے نبی نے، اور کسی نے بھی دیکھا نہیں ہے۔ مظفر گڑھ والو، مجھے دیکھنا، خود بخود انشاءاللہ بولو گے، رب کو دیکھا ہے میرے نبی نے، رب کو دیکھا ہے میرے نبی نے، اور کسی نے بھی دیکھا نہیں ہے، اور کسی نے بھی دیکھا نہیں ہے۔ سب سے پردہ ہے میرے خدا کا، سب سے پردہ ہے میرے خدا کا، اور محمد سے پردہ نہیں ہے۔ میں سب کو سلام کرتا ہوں، مزہ آ گیا۔ یقین کرو، شعر کا جس طرح حق تھا، آپ نے اس طرح سنا ہے۔ میں نے تو سمجھا دیہاتی مجمع ہے، شاید سمجھے گا نہیں، پر آپ نے تو شہر والوں کو پیچھے چھوڑ دیا۔ رب کو دیکھا ہے میرے نبی نے، اور کسی نے بھی دیکھا نہیں ہے، اور کسی نے بھی دیکھا نہیں ہے۔ سب سے پردہ ہے میرے خدا کا، اور محمد سے پردہ نہیں ہے۔ سب سے پردہ ہے میرے خدا کا، اور محمد سے پردہ نہیں ہے۔ ہک مولوی آکھݨ لڳا میکوں، مظفر بھائی، شعر چینج کر ڳئے۔ میں کہیا کیوں؟ آہدے نبی پاک نے ایویں نہیں ݙٹھا جیویں توں آہدیں۔ میں کہیا کیویں ݙٹھے؟ آہدے دور دور۔ میں کیویں؟ آہدے سئیں، حضور نے اپݨے جسم مبارک نال نہیں ݙٹھا، حضور نے اپݨی جیڑھی اے ظاہری اکھ ہن ایندے نال نہیں ݙٹھا۔ میں کہیا او تیݙا عقیدہ ہوسی، میݙے علماء دا تاں عقیدہ ہے ون ٹو ون ملاقات ہوئی ہے۔ تو کئی بنداں کوں سویرے ڳالھ سمجھ آسی کہ ظفر بھائی ڳالھ صحیح کر ڳئے۔ اور الحمدللہ دارالعلوم کراچی کے بہت بڑے مفتی نے ٹھپہ لگایا اس شعر پہ، مہر لگائی ہے، تب پڑھ رہا ہوں۔ ہمارا یہ عقیدہ ہے کہ اللہ اور نبی کی ملاقات ون ٹو ون ہوئی ہے۔ حضور نے اپنی جسمانی جو آنکھیں تھیں، اس سے اللہ پاک کو دیکھا۔ ہمارا یہ عقیدہ ہے۔ عقیدہ کہ نہیں؟ کوئی رلوٹ بیٹھے ہوئے تے نہ بولو، پکے عقیدے والے آکھو سبحان اللہ۔ کیونکہ اساں پکے سنی ہاں، اساں پکے سنی، پکے الحمدللہ۔ اساں تونسوی دے مرید ہاں۔ اساں مولانا حسین احمد مدنی کوں منݨ والے الحمدللہ۔ اوئے رب کو دیکھا ہے میرے نبی نے، اور کسی نے بھی دیکھا نہیں ہے۔ سب سے پردہ ہے میرے خدا کا، اور محمد سے پردہ نہیں ہے۔ عمر جب نبی پر، بولے آقا کے قدموں میں جا کر۔ لائے ایماں عمر جب نبی پر، بولے آقا کے قدموں میں جا کر۔ مل گیا ہے مجھے کملی والا، اب زمانے کی پرواہ نہیں ہے۔ مل گیا ہے مجھے کملی والا، کہو، اب زمانے کی پرواہ نہیں ہے۔ عبدالرحیم صاحب، عبدالجبار بھائی، دیکھتی گر زلیخا نبی کو۔ دیکھتی گر، آپ نے سنا ہوگا، علماء کا درس سنتے ہوں گے آپ، علماء درس میں آپ کو سناتے ہیں۔ قرآن مجید میں سورہ یوسف ہے کہ نہیں؟ پھر اس کا ترجمہ بھی آپ کو آتا ہوگا۔ زلیخا فدا ہو گئی حضرت یوسف علیہ السلام پہ۔ ذرا ایکو گھٹاؤں، ایکو گھٹاؤں۔ مجھے دیکھنا، مجھے مزہ آئے گا، یہ صرف 20 سیکنڈ مجھے دینا۔ مولانا مجھے دیکھیے گا۔ زلیخا فدا ہو ڳئی، محلے دیاں، علاقے دیاں عورتاں طعنے ݙیوݨ لڳ ڳئیاں۔ کیا ݙیوݨ لڳ ڳئیاں؟ طعنے۔ آہدیاں، زلیخا، ہک غلام کوں دل ݙے ݙتے وی۔ ݙیکھیاں تاں سہی، ہیں اتنی وݙی جاہ تے توں بادشاہ دی بیوی ہیں تے ہک غلام کوں دل ݙے ٻیٹھی ہیں۔ پورے مصر اچ تیریاں ڳالھیاں تھیندیاں پئیاں۔ زلیخا سݨدی رہی۔ آکھیا، چلو کوئی وقت آیا نا ول ݙسیساں۔ وقت آیا تے مولانا وہ وقت آ گیا۔ او وقت زلیخا نے سیب منگوائے تے چھریاں منگوائیاں، اپݨی سہیلیاں کوں سݙا۔ او ایویں لین بݨا کے ٻہہ ڳئے، میکوں ݙیکھسو۔ ساریاں سہیلیاں کوں ہک ہک سیب ݙتا تے چھری ݙتی۔ آکھیا، کٹو سیب۔ کھاوݨ واسطے کٹو۔ انہاں ہݨ سیب کٹݨے شروع کیتے تے حضرت یوسف علیہ السلام کوں زلیخا نے آکھا کہ یوسف علیہ السلام کوں کہ یوسف، ہک دفعہ ذرا ٻاہر تے آؤ۔ یار بولو۔ ہک دفعہ ذرا ٻاہر تے آؤ۔ حضرت یوسف ٻاہر آئے، او سیب کٹیندے پئے تے انہاں ایویں ݙٹھا۔ ایویں ݙٹھا تے ایویں سیب کٹیندیاں کٹیندیاں اے انگلیاں کٹݨیاں شروع ہو ڳئیاں، ہک، ݙو، ترے، چار، اے ساریاں انگلیاں کٹ ڳئیاں، انہاں کوں پتہ ہی نہیں چلا۔ اتنے سوہݨے ہن حضرت یوسف علیہ السلام۔ علماء ٻیٹھے ہیں، پوچھ رہے۔ انگلیاں کٹ ڳئیاں، پتہ نہیں چلا۔ ہائے۔ زلیخا نے آکھیا، تساں تاں آہدیاں وے ہک غلام ہے۔ او آہدے، نہیں، اساں تاں آہدیاں، اے تے اللہ دا فرشتہ ہے۔ میکوں اماں عائشہ صدیقہ کو کسی نے کہا، اماں، یوسف بڑا سوہݨا ہا، ݙیکھݨ آلیاں نے انگلیاں دے پورے کٹ کیتے، پتہ ہی نہیں چلا۔ اماں عائشہ مسکرائیاں، آکھیا، بالکل یوسف بڑا سوہݨا ہا، پر جنہاں یوسف کوں ݙٹھا، انہاں انگلیاں دے پورے کٹے، تے جنہاں میرا سوہݨا ݙٹھا۔ ہک مہربانی سئیں، اللہ تہاکوں خوش رکھے۔ جنہاں میݙا سوہݨا ݙٹھا، او پورے ہی کٹ ڳئے۔ پورے کٹ ڳئے۔ آہا۔ مولانا کول برداشت نہیں ہویا، پہلے ہی انہاں نعرہ لا چھوڑے۔ اصل جملہ تے ہݨ آوݨا ہے۔ اماں عائشہ صدیقہ نے آکھیا، جنہاں میرا محبوب ݙٹھا نا، او پورے کٹ ڳئے، پتہ نہیں چلا۔ ہݨ جملہ سݨنا، اماں نے آکھیا، جنہاں میرا محبوب ݙٹھا، او تاں پورے کٹے، کجھ ہی سمے ہوسن، ݙیکھسن کینا۔ کجھ ہی سمے ہوسن، انہاں ݙٹھا وی نہ ہوسی، خود وی قربان، ٻچے وی قربان۔ سبحان اللہ نہیں آکھی تساں۔ ہݨ شعر سݨو۔ دیکھتی گر زلیخا نبی کو، حسن یوسف پہ ہرگز نہ مرتی، حسن یوسف پہ ہرگز نہ مرتی، میرے پیارے نبی جیسا جلوہ حسن یوسف نے پایا نہیں ہے، میرے پیارے نبی جیسا جلوہ۔ ارے ہاتھ اٹھائیے۔ حسن یوسف نے پایا نہیں ہے۔ تاجدار ختم نبوت۔ زندہ باد۔ اب کہیں دل نہیں لگ رہا ہے، طیبہ جانے کو دل رو رہا ہے۔ اب کہیں دل نہیں لگ رہا ہے، طیبہ جانے کو دل رو رہا ہے، طیبہ جانے کو دل رو رہا ہے۔ موت آئے مدینے میں امجد، اور کوئی تمنا نہیں ہے۔ پڑھیے، سب سے پردہ ہے میرے خدا کا اور محمد سے پردہ نہیں۔